تو دیریں کاہ ماچن ئے؟ کاہ اودا کنگا دو یا پسی ہستے۔ ہاں۔ ساری جاگہ توکا بوتا، اے نوکی ٹوپو ما وشی بستگا، وشی اتکگیں ادا، گواتے۔ کرشی، ہاں؟ سوٹے نندو نہ بوتگ، سوٹے نندو ما۔ شما چارگانے وتی چینل کیچ داستان ءَ۔ آتکا وشی انگت ما نزانے۔ تو بیا ادا تو گپ بجن۔ ورنا چونے تو؟ گپ نہ۔ گپ نہ، چے گپ؟ بیا تو۔ واجہ نام کئے؟ نام واجہ محمد امین ہے۔ ہمانی پت نام؟ پت نام پولان۔ ہاں، پولان پت نام؟ پت نام، پت پولان سولان۔ سولان۔ ہاں، ہاں۔ ہاں۔ پولان سولان۔ تو چے کار کنگا ئے؟ کار ہمنی ہمیں مزدوری ہے، باری ہست باری نہیں۔ ہاں۔ او، کار مزدوری ہے، نوکری مارا نہیں۔ ہاں، ہاں۔ میں مزدوری۔ مزدوری تو زانے ہچ نہ بی۔ مزدوری نہ لوگی بندگ بی، نہ جاگہی بندگ بی، نہ دیگہ شریں کاری بی۔ او، کار تو واجہ میں ہمیشہ۔ وقتا چمی کارا کنگا ئے تو؟ وقتا واجہ پہ تو پیروکا میں کار ہمیشہ۔ ہمیشہ۔ او۔ تو پیروکا کار ہمیں۔ داریں، بنڈیں، سادے، چلکے۔ ارے، پسے، پیرینانی ہمیں بوتگا۔ بوتگا۔ جی، اشترے۔ او۔ اے نوکیں ٹوپواں تو بستگاں، ساری جاگہ کجا بوتا؟ ساری جاگہ توکا بوتا، اے نوکیں ٹوپواں ما وشی بستگاں، وشی اتکگیں ادا، گواتیں، دنزیں تو۔ دنز اور جگہ ہستیں، جی۔ داں ہستیں، اودوں ہستیں۔ ہاں، ہاں، ہستیں، بلے شی کہ آنو بازار میں نے کم کی اودا نو اثر نہ کن زیادہ۔ تو گڑا چے وجہ چے اتکے؟ ما اتکے کہ مر جاگہ وجہ نیستا۔ زمین تر نہ بوتا؟ اے نہ، جاگہ نیست، جاگہ اودا ساری ہمیں ماتے دی فیملی باد بوتا، جاگہ تنکا۔ آؤ۔ نو ما چارے چوک پدا لوگے لوٹاں، پدا لوگے بندگا جاگہ نے۔ نو لوگے مارا گنجائش نہ کن۔ اے زمین گڑا تو ترا ملے یا کہ بہا زو؟ مارا او دو دوستی واجی کاری دا۔ اچھا، داتے گے۔ جی ہو۔ باز زمین ایسے در داتا؟ زمین او ایسا بعد نے ادا بگی تک واجہ مسجد کرا۔ ہاں، گڑا زبردست۔ بس مارا واجہ۔ صحیح، صحیح۔ نو، ہمیں صورت ہے۔ گڑا تئی گونڈو مونڈو کہ ہستن تئی گڑا اے وانگا ہاں نا؟ گونڈو وانگا نہ، گونڈو درا ان پڑھن تو، والے پچ بی نہ دانن تو۔ وانگ اسکول نیست ہمیں اسکول واسطہ؟ وجہ بوتا بلے اشان دیان نہ داتا، اشان نہ چارتا کہ مارا پرا دیما یا کہ منزلیا روگی، باقی ما اگاں تعلیم اگاں نوکری مارا نرسی بلے ما جاگے برو ما گار مہ بیں۔ ہاں۔ آؤ، تو واجہ مرچی چوک نہ وانا۔ تو گڑا تو یک گونڈوانی مات چو زور نہ دات کہ بوانے؟ ما واجہ گوشتگاں بوانے، او شر بہ بے، او خرابیں راہاں توکا مروے، دگہ نشائی بنڈکی اتکا، غریبی مردماں۔ غریبی مردماں۔ آؤ۔ کہ مردم ہم شام بیگا، ہم نہاری بی، بلے دگہ ہمیں نشائی ہے، دگہ ایشی توکا مردم مپالی۔ مپالی جی۔ چے کہ یہ خرابیں قصہ نا۔ ہاں۔ گپ ایشی کہ تو واجہ نی چوک وا، مرچی تو براتے۔ گپ و نزوراں۔ گپ کہ نزوراں وا، شک کا پات کہ وتی مردی کن، من نداری چوک شتا چی کن، چی نہ کن۔ چی نہ کن۔ آؤ۔ گپ تو واجہ ہمیشہ۔ ما ہمشی من کپتگ ہمے جاگہ سرا دنگا بدا ما کول بلوچانی ما ہردیں تو۔ تنگے تنگے کہ یکی نہیں کہ بے زری نو، بے گنجائشی کہ ہمیں بتل، ہمیں بتلا بھی جان بتلا۔ ہاں۔ ہمیں بتلا جنگا تے۔ موشی مطلب ہمشی کہ بے زری نو، مردم۔ او ہمیں ہردے بتلا تو جنگا تے۔ ہردیں تو مثال ہے، شی کہ مردم ہاں وڑا کہ دل لوٹی۔ ہاں۔ مردم سہولت پورا نہ باں۔ نہ باں۔ ما وشوں کہ مرچی کہ ما آنچیں جاگہ بوتیں، مردم یارا زر بوتیں، جاگہ بداتیں، جاگہ بستاں، جاگہ سیٹنگ کتاں۔ ہاں، ہاں۔ بلے ایشی کہ مردم را گنجائش کی نہیں۔ گنجائش۔ گنجائش نہیں، مردم مجبور۔ آپریشن بوتا، نو دیری نہیں۔ پدا ما چمانی؟ انا، لاپ سید بوتا۔ ہاں، سید بوتا، آپریشن اچھا۔ بوتا، پدا کار ماریا چوشیں وزنیا ما چو، ہم کم کو مکانوں کے، ہاں۔ ما کا تازہ۔ ہاں۔ نو کارے ما کت نہ کناں۔ ہاں۔ نو باقی گپ ایشی تی کہ مستریں چوک ہمیش دا؟ ہے نا، مستریں چوک یکیا ملا لوگ کاراں گو۔ ہاں۔ یکی ہم تربتا شو، ای کسترینا۔ کسترینا۔ او چار مردیں چوکاں۔ ہاں۔ نو تو واجہ نو ما می وڑا نو ایشی کہ میں زندگی، شکریہ اللہ کہ دگہ بیماری تکلیفی مداں۔ اے گوزاں۔ اے گوزاں۔ بالکل۔ لیشی کہ ما گوشاں کہ مرچی کہ شما اتکگے مئے کل مدگ موضوع توکا، اے وشیں کردگارے، وشیں گپے۔ جی ہاں۔ اگاں یکے کل مردگا دل رحم رو، یک غریبی یا جاگہی یا کل میں چیزی چاری، آئی را کمکی دل رحم رو کہ آئی ما مدد کمکی بکنے۔ بلے، جی ہاں۔ اشکو نا؟ نو انو یہ چوپڑی تو کا نشتگاں، ادا جاگہ بردیں، گوات کشگاں، ادا تو ڈنا نشتگے شر، لوگا نشتگے شر۔ ہاں، صحیح ہے۔ ہاں۔ اور سر نوکے چی؟ اور سر نوکے چی؟ آؤ۔ ہاں۔ مین چیز تو واجہ ہمیشہ۔ صحیح، صحیح۔ چیا کہ مردم مجبور ہے، ما اشی کہ تئی پتے زی، پیرک زی ہمیں چوٹے نندوک بوتگا ہو؟ پیرک کجا، میں پت پیرک ہمیں ملک توکا نندوک بوتگا، ما ہمانی پشتا ہے نو پیداک بوتگا، لائق بوتگا، مزانا، مارا چک اللہ داتا، آؤ دنیا شتگا۔ ہاں۔ کہ آہانی ہمیں دہکاری بوتا، پسی داری بوتا، ڈنگری بوتا، اشتری بوتا۔ ہاں۔ کہ مئے پت پیرکانی کہ نوکری، چوشیں زمینی، چوشیں جاجادی بھی نہ بوتا۔ جی ہاں۔ واجہ ملک بوتا، کتا وارتا، وتی غریبی کتا۔ ہاں۔ یعنی کہ ما پت پیرکانو ما ہمیں ماحولا روگانے۔ ہاں۔ اشکو نا؟ صحیح، صحیح۔ مستریں چیز تو ہمیشہ۔ تو چو باریں بار چو تو جیڑے کہ ما نشتگوں اے دمگا استیں با دانزیں پولکیں سہولت نیستیں، بھی نیستیں، آپ بھی جیڑا استیں، آپ بھی سوریں، لین بھی نیستیں۔ بیا چکاں یلہ دیاں اے جاگہ رونے دگہ جاگہ یا دو لوگے بندن دگہ کشی کڈگے بندن ہمودا وتی زندہ گوازینن ہود شریں آپی پگرن ورن۔ شریں، یعنی بجلی بھی عمدہ آسراتی بھی مش منندن۔ تو یا کہ تئی چکاں اے وڑیں جیڑتا گوشتا دلا ہارتا گپارا؟ ہاں، ما گوشگاں کہ پچم ما اشی کہ دل کے لوٹی میں دست نہ رسی۔ ہاں۔ میں دل لوٹی ما وشاں ادا ہر میں آپ تکلیفی ہیں۔ باقی میں جاگہ سہولت نہ ہے۔ بلے اشی کہ مردوں کے سہولت بوتے، مردوں دیم ترا کمکے کنزاں بوتگا، ہما جاگہ سہولت آ، ڈاکٹری، او سہولتی کمکے مردم بوتگا۔ وانگی۔ وانگی ہے۔ بلے اشی کہ نو مارا کہ نو ہمیں سہولت کے نیستا، نو ما مجبور ہمیں کپتگیں۔ ہاں۔ ہاں۔ یہ اسکول سے ماسٹر ہوتی نا جنگی نا۔ ماسٹر میں وتی بازار ہے گا۔ جی ہاں۔ ساری وقت زمانہ کا ڈن نہیں بوتگا، بلے انو بازار ہے گا۔ ونڈو منڈو آوانے نا۔ اے واجہ بلے ہستی بازیں شما وانڈوشن تو قرآن واجہ الحمدللہ، واجہ منی ناکوزتکیں، ماتے برازتکیں۔ جی ماشاءاللہ۔ او الحمدللہ، یہ اللہ دل روشنا کتا، روشنائی بکنات کل مسلمانے گا۔ جی۔ بلے واجہانی گپ غلط نہ۔ ہاں۔ غلط ما وت ہیں۔ ہاں۔ چیا؟ ما گیشتریں رواں کارانی دیما توجہ کنیں، وترا پروشیں، وترا بزہ کنیں، بلے دین بابتا یک مثال گشتا یکے کہتے ہیں، وتی براتارا، وتی کل مت گوہارارا سمجھائینی ما لوگاں، واجہ وشی بیا کہ انی بیانا گوش دار۔ ہاں۔ بلے ما شیطان عقلا کپتگاں، واجہ بیانا و سرپدی زورگا نہیں۔ ہاں۔ کہ ای مئے راہ ہمیشیں۔ ہاں جی۔ ما ہر ڈول بکنیں کہ دگہ راہ مارا اودا نہیں۔ اودا مارا یک سوالے گی، جستے گی، تو چی پہ وتا چی کتا، چی نہ کتا۔ جی ہاں۔ بلے ما گیشتر مرچی مشے ما یرے ای کار نہ بو۔ ہاں۔ مئے آ کار نہ بو۔ ما دنیائی کاراں وتیاں گوشگاں کہ مئے کار بباں، بلے ای بابت توکا باز مردم تیار بھی نہیں۔ چکو نا؟ انو اللہ نیکی ما اتکا کہ کل مدگا بارے دیم سالا بارے کے وار تو کے نوا۔ بلے اشی کس ای چیزے واسطہ تیار نہیں۔ والسلام۔ کس تیار نہیں۔ کہ مرچی نیکی ماہی، ہما مردم روچکی دیما عبادت مکان، احترام مکان، بوار۔ او وتی نماز مکان، وتی پنچ وقت نماز مدار، وتی نیت صاف مکان۔ اے بے توکا بھی عمل کمزوری ہیں۔ کمزوری۔ جی ہو۔ چیا کہ ما وتی نیت شر بکنے، اے شپ و صبح میں غریبانی گوستگاں، اللہ روزی توکا بھی برکت مان کاں۔ بلے چی کہ میں توکا ایک چیز نیستا، بھی اے چیزے بھی برکت رو۔ چیزے بھی برکت رو۔ چیز اگر سیری بھی تو ہمیں سیرا کا بسم اللہ بکنے تو بپچے تو ہم بورے من بوریں بلے اللہ برکت مان کتا۔ آ ہرچندا ہمیں سیریں چیز دو سیرا بھی کے۔ بلے چی کہ میں توکا اے چیزے عملے کے کمزوری ہیں، گڑا عملے کے کمزوری بھی نماز، ساعت، مردمگری، ملک مردمی نبی، گڑا اے چیزا ما وتی اللہ راہ یلا بکنے۔ گڑا مئے توکا کمزوری باز است، کمو نا باز۔ ہاں جی۔ کہ پرچہ کہ ما آ نیمگا توجہ، شریں راہ ہما کہ ما توجہ دیگا نہیں۔ نہیں، نہیں، ہاں۔ تو وہ واجہ یہ، وہ واجہ سرپدیں، ما انچو بارہ نزانیں۔ بلے ما چو گنداں واجہ چو بیان کناں، چو مردمانا وتی بابتا رائگا سوچ دیاں۔ بلے واجہ کہ رموشی ہو، واجہ کہ پشتا پکاں پرا ما دلے کہ ہما۔ ہاں۔ شما بازیں اچھیں وقتی بکشے، اے مردم نشتگیں، واجہ کرا، واجہ وانی نی شما بازیں۔ انی آستہ۔ ما وجہ ہمیشہ کہ بچہ اشی پیری کپوت راماد نہ بی، پیری کپوت بھی راماد بی۔ او، ہمیں منو ما اگا نماز نہ دانی، ہاں۔ وتی وضو نہ دانی، ہاں۔ وتی غسل پردہ نہ دانی، ہاں۔ کجا چیزاں کہ واجہ بیان کنا، ہاں۔ من نہ دانی، من واجہ ترا جست بگری۔ ہاں۔ کہ مرچی واجہ گو، ای مثال نماز ہے، وتی وضو ہے، ای طریقہ ای بوتاں۔ جی۔ باندا پداری واجہ جست گریں۔ ہاں۔ گڑا نوں منی دل توکا ہمے چیز نندا کہ واقعی واجہ ای گپ جت، واجہ ای قصہ ای بوتاں، بیان بوتاں، گڑا من سرپدی واجہ کرا زور۔ ہاں۔ پدا منی وڑی انپڑی می دپا کپی، من آئی را پدا بھی ہمے حکما کہیں، آ بھی پدا سرپدی ہم بزوری۔ بلے ما اے چیزاں کہ آ گوشی تی ما بھی حالا، من نہ کنانی۔ ہاں۔ اشکنا۔ ہاں۔ ما ہچ وڑا نہ کنانی، چیا کہ ما نہ کنی کہ ما اوشاں ہاو واجہ کنا۔ انشاءاللہ، انشاءاللہ کنی۔ ہاں۔ انشاءاللہ بعد واجہ پشت کو بس ہما دلے گا کنی۔ ہاں۔ ہمیں دوئیں پساں چاہ دی۔ ہاں۔ لیکن نہیں، الحمدللہ۔ اجی شی انٹرویو بگے۔ تو واجہ۔ تئی نام کے نام تئی؟ واجہ نام عبیداللہ۔ پت نام؟ پت نام ثابت ہے۔ ہاں۔ دیگہ دیما دانے ہو؟ جی، ما سید دیم نہ دانے۔ ہاں، پیرک نام نہ دانے؟ پیرک نام ما ایشا نہ دانے۔ پیرک نہ دانے؟ پیرک نام تو دانے۔ پیرک نام چو بات پشتا شتا۔ پدا بلے بتی پتے، پتے نہ۔ بوتا۔ تی پتے نام کے؟ منی پتے نام سارتو کے۔ ثاقب؟ سارتو۔ سارتو؟ ہاں۔ سارتو پتے نام؟ سارتو کے پتے نام پدا شمبے۔ شمبے پتے نام؟ شمبے پتے نام سارتو ہے۔ پدا سارتو ہے؟ ہاں۔ پدا پتا پتا۔ پدا نزانے دیم۔ پدا من نزانے دیم۔ ہاں۔ تے سارتو دی سجا گڑا یہ جھوٹے نندوک بوتگا؟ ہاں؟ سارتو دی چھوٹے نندوک بوتگا، دگہ جاگہ ہے؟ چھوٹے نندوک نہ بوتگا، چھوٹے نندوک ما بوتگا کنٹدارا، پدا بوتگا کنٹدارا آتگا، تو چھوٹا نندوک بوتگا۔ آہن من ندن سے وڑ بوتگا۔ شما کنٹدار نندوک بوتگے؟ جی ہاں، کنٹدار۔ شما کنٹدار کدی یلہ دات کہ دمگا نشتے؟ کنٹدار تقریباً ہچ مبی، تقریباً 15، 16 سال بی۔ 15، 16 سال بی یلہ دات۔ بلکہ آ بازار میں اچانک بازار شتا، ہاں، اچانک بازار میں بوتگا یک جگہ، آن گوشتے ما دات۔ ہاں، صحیح، صحیح۔ سیلاب وجہ تاچیتگا۔ سیلاب وجہ تچکے گیا۔ وتی قصہ بیان جنا کا گوشاں کا متو۔ صحیح، صحیح۔ آؤ جا۔ یہ بیان ہے۔ تو انی چی کنگے کاربار گڑا؟ انو کاربار دے، ما می دار بن بی۔ دار بن بی۔ بے روزگار ہے۔ او کل مردان یا چواجہ یا کرا روے، بلائیں بلائیں مردم کرا روے، میں مرتا بھی کا چیزا بکا۔ ہاں۔ او ای چیز واسطہ ہم تیار نہ۔ چونی مدد بکنا تی مثال؟ ما تمیشی با لوگ بھی دے، غریبی مردم بغیر لوگ نہ بھی۔ انو یہ سرکار تو لوگ نہ دن مردم ترا کون لوگ دات کنا؟ واد مردم جن دیگا نہیں۔ کجا داتگی؟ اے اچانک بازار۔ لوگی داتا؟ پکا؟ پکا۔ ہاں، رمضان ماہ یکی زکات کشی، سمجھے کہ؟ شما بچی چو مردم داتگی اچانک بازار؟ اچانک بازار تقریباً ہچ نہ داتگی، 10، 15 داتگی۔ لوگی داتا؟ مردم داتگا نا؟ ہاں؟ ہمیں مردم بوتگا بلے نا؟ ہمیں مردم بوتگا۔ ہاں۔ یہ دیمی مردمی بوتا، آئی جا بردا کن مردم دبی والی جاگی یا۔ آئی ء سفارت کتا۔ آو، آو۔ سفارت کتا، تقریباً دو لوگ میں، دو لوگ چھوٹے بازار داتا۔ آو۔ او تقریباً 15، 16 ہمانگو داتی۔ آو۔ تو لوگ چھوٹے بازار داتے کہ شما گا؟ صحیح، صحیح۔ یعنی یک کیا زکات کے کشک بوتا، وہ زکات کشت کا؟ آو۔ یعنی مردمان لوگ بستا داتا۔ داتا ہو۔ یعنی ہم پیسہ والے بوتا۔ حق کار بوتا نا۔ صحیح۔ ما واجہ ادا اے بوری جتا آپ سورے میں ہوں پدا کم کی آپ ہوں تبدیل کم کی میں شر نہیں۔ او ما لوٹاں کہ مارا او ایر شما پدا تاوانی بکنے، ما بوری جنا، او ٹینکی بندے، میں آپ وش بھی مسجد نزدیکیں، یکی نمازی کا، یکی مسافری کے۔ ہاں۔ یہ بھی میں تاوانا باز بھی بکنے۔ ہاں۔ مستریں چیز بازار توکا آپ ہے۔ او واجہ ہر جب بلے چیرا کہ آپ شر نیا۔ ہاں۔ او ہر سورین ورگ ہونا بھی۔ ہاں، نیا۔ او۔ او باقی میں اے تاوان بھی شمارا کنگی کہ بچا کہ نو مارا آپ ضروری ہے۔ ہاں۔ کہ مسجد ہیں، پدا ادا گونڈوانی فیملی باز بھی، نمازی بھی، ورگی بھی، رزق و ریچی بھی۔ انو باپ سک بزگیں۔ بچا آپ پشتا ہاں واپس تے بلے ما ادا پریشان ہیں۔ پریشان ہیں۔ مردمی کے پہ آپ نہیں۔ اشکونا، اے تاوان ابھی میگا بکنے۔ ہر صورت شمارا اے تاوان بھی کرے گی۔ تی لوگ ہاں، ہاں۔ لوگ میں دا گری آ تو واجہ گپ جتگا۔ تو ساری گپتا ہے نا؟ نہ، منا یار رندی چنا میچستا منا راستا۔ ہاں۔ ترا نہ گپتا؟ نہ، نہ۔ یار رندی۔ نام بوت، نام ہوتگا؟ نام منی مریم ہے۔ ہاں، ماتے نام، پتے نام؟ پتے نام دوشی۔ ہاں۔ تو چوٹا نندوکے؟ آو، چوٹا نندوکے۔ ہاں، اچھا۔ تو آو وقتا چے نندوکے؟ وقتا، وقتا۔ وقتا چے، ہاں۔ آو، وقتا۔ تو دیریں کاہ ماچنے؟ کاہ، آو، جتنگا دو یا پسی ہستے۔ ہاں۔ تو کہ منی ناسلامتی نہیں پدا۔ آو۔ بیماری من پدا پسے واتا کاہ۔ پسے واتا۔ آو۔ پسے واتا۔ بیماری چون سال دی لرزوکے بیماری گونے۔ لرزی۔ ہاں۔ ہاں۔ صحیح، صحیح۔ یعنی بے نظیر تی نام نیاتکا نہ گرگا ہے؟ نہ، بے نظیر ما گرگا نہ ہوں۔ تو شتگے شناختی کارڈ دفتر نام چاریتگا، وتر جنوزام کتا نہ کتا؟ من کتا وتر جنوزام۔ چوک تو لنک کتگا وتی نامے گما نماسک لنک کتگا چوک تر چنچو چوکا ہستا بچک جنک؟ جنک دو آں بچک سی آں۔ لنک نہ کتگا نا؟ نہ، نہ کتگا۔ تو لنک بکتے تر ملا؟ آو، نہ کتگا ہاں۔ تو اے نام یک مردینی بزور ادا؟ آو۔ ایشی ءَ را بر گوں بے نظیر دفتر، چی نام شناخت کارڈ دفتر ءَ۔ بلے۔ او دا شناخت کارڈ وتی چکانی بر گوں، سئیں بچکانی ءَ، دوئیں جنکانی ءَ۔ اے بگو منی چکاں، منی چکاں، منی نامے گوما لنک بکن۔ بلے۔ لنک کتاں، وترا جنوزام تو او دا نے، او دا برو وترا جنوزام بکنائیں۔ جنوزام ہوا۔ شناخت کارڈ دفتر جنوزام ہے؟ او۔ جنوزام گڑا اے چکاں لنک بکنائیں، اے لنک کتاں، پدا رجسٹریشن بوگانے، ایدا بعد، بلے۔ پدا تو برو نام پدا لکھاریں بے نظیر دفتر ءَ۔ اچھا۔ ترا ملی۔ منا لگگا نہیں، منا بے میسج بوتا، یار رندے منا رستا، منا بے نظیر نیمگا نہ رستا۔ بے نظیر کا انچو بکن گوں، ہمیں ایدا بعد نام لکھاں تو پدا برو نام سی لکھاریں گوں۔ بلے تو کار ہنو کنگی ساری تو بکوتے نا، تقریباً ماہ پدا شر کنگ لگی، ماہ 40 روچ شر کنگ لگی۔ لگی، ہاں۔ پدا کہ تو نام کے شر کو شناخت کارڈ دفتر ءَ، نو پدا روئے بے نظیر دفتر ءَ۔ بلے۔ چون تی شناخت کارڈ زورے برے کہ منی نام ءَ بلک گوں، تی نام ءَ لکھی گوں، اللہ رحم بکن تی نام کیت گوں۔ انا تازیں دگنیا گرگائیں بس منی زندہ بدار۔ تو انچو نہ۔ پت نام ءَ؟ پت سلیمان، من نام ماں بی بی ہے۔ مات نام ءَ؟ تو جنوزام ہے نا؟ جنوزام نہ، تو من مات ہے تو کرشی۔ کرشی، ہاں؟ ہاں۔ تو تی چوک ہمیں تو راستہ اللہ داتا نا؟ اللہ چاہتا نا، بچا داتا، بلے میں سور داتا۔ جن، این سور مسئلہ نہیں۔ جن کس تو؟ تو ہمیں سور والا نہیں شناخت کارڈ بزو تی چوکاں، بچکیں چوکاں، جنکیں چوکے۔ اشارہ بزو، اشارہ بزو بار کو ہم لنک کی کنا ہے، گوں بے نظیر دفتر ءَ، اچھی شناخت کارڈ دفتر ءَ۔ بگو یہ منی چوکاں، منی نام ایک من لنک کی بکن گوں لنک کتا۔ پدا 20 روچ بعد، 25 روچ بعد پدا برو نظیرے گا۔ بے نظیر دفتر نام لکھاریں، پدا اللہ رحم کو نام کیت۔ آؤ، ہچ مسئلہ ہی نہیں۔ سکول راج ہمیشہ حاجی ءَ پدا کمک آپ ءَ گپتا۔ کٹگی بھی گوں، باز کٹگی گوں۔ نو ہمیشہ سر گپتگا ما لوگے نیمگا۔ نو اشاں لڈاں کٹگا نا۔ نو ما لوگے نیمگا رواں۔ شمارا ما اجازت کن، شما وتی کرداریا، وتی کش و کرے مردمانیا بکنے۔ شما اللہ ءِ میار و باہوٹ ئے۔